اے کالا سوٹ ساݙی مجبوری اے، اتوں ہور رلاوݨ آ ڳئے ہو۔ ہائے۔ اڳے دل کالیاں برباد کیتا ہے، اتوں ہور ستاوݨ آ ڳئے ہو۔ کیا بات ہے۔ انہاں نمیاں بھریاں اکھیاں وچ نویں تیر چلاوݨ آ ڳئے ہو۔ ہائے ہائے۔ او اساں کݙݨ دے اجڑ ڳئے ہاں، تساں ایویں وقت ونڄاوݨ آ ڳئے ہو۔ ہائے۔ بھن سٹے یار۔ پری خان توجہ کرو کہ جیلے یار توں یار جدا تھیوݨ، ول تیجے دی فائدہ چا ونڄن۔ ہائے۔ فائدہ لڳدے میݙے دل کوں، ڳالھیاں اتلیاں تلویاں لا ونڄن۔ تے پری خان جیلے یار وی چھوڑ ونڄن، ول جڳ دے طعنے کھا ونڄن۔ پری خان انج منہ نہ موڑ میری غربت توں، ایں وقت انسان دے آ ونڄن۔ ہائے۔ ہائے، نہ ٹیوب ہووی نہ ٹائر ہووی۔ پری خان تیرے مخالفاں دی نظر شعر ہے کہ رہ رہ آرام دے وچ رہ، نہ تاں بے آرام میں کر ݙیساں۔ ہائے، ہائے۔ نہ کہیں جاہ تے سکھ دی نیندر سم سکسیں، تیݙی نیندر حرام میں کر ݙیساں۔ اچھا۔ نہ شازاں کر ساݙے بارے، تیݙا ہر کم ناکام میں کر ݙیساں۔ اگر دشمن ڳئے 19 20 تائیں، تیݙا کم تمام میں کر ݙیساں۔ ہائے بلال، بھن سٹئی۔ ماہی خان وی تہاݙی نظر ہک چھوٹا جیہاں ماہیا ہے جی۔ جی، جی، عرض۔ کوئی کتی نوں پا سرما۔ توجہ جی، چاچا پٹکے والا توجہ۔ کوئی کتی نوں پا سرما، ہائے۔ ساݙے نال نہیں پھسدی، شالا تلک کے ڈھہہ پوویں۔ چھوٹا جیہاں۔ ہائے ہائے، ایہو تاں شعر ہے نا، اپݨی ورائٹی ہے نا۔ جی، جی، بالکل صحیح۔ کوئی نلکے ڳݨیندے ہو۔ ہاں، جی، جی۔ کوئی نلکے ڳݨیندے ہو۔ ڳݨیندے ہو، ہائے۔ اوئے اندر دے کھوٹے ہو، ٻاہروں ہس کے ٻولیندے ہو۔ ہائے، ہائے۔ چاچا پٹکے والا، ݙیکھ تاں سہی، شالا قبر وچ لتاں آونی۔ اور بڑھاپے چ آسن۔ ہاں۔ ارشاد جی۔ تھی ڳئی ہے بس نہیں۔ ہائے۔ میݙے اڳوں ہس نہیں۔ تھی ڳئی ہے بس نہیں، میݙے اڳوں ہس نہیں۔ اچھا۔ ملدے تاں رہنے آں، ہاں۔ پہلے والی چس نہیں۔ کیا بات ہے۔ چھڈݨا ہی تاں چھڈ ونڄ، لوکاں کوں تاں ݙس نہیں۔ اوئے ہوئے۔ کیا بات۔ ہالے میں پیار دی عادی کینی۔ اچھا۔ دنیا میݙے دا دی کینی۔ او کیوں؟ شالا دین سلامت رہوی۔ ہاں۔ تیں ݙٹھی بربادی کینی۔ ہائے۔ تیرے پاسے آدم رہندے ہن۔ اے مخلوق خدا دی کینی۔ ہائے ہائے۔ ایکوں وسدا تھل آہدے ہن۔ ہاں۔ پر اے تائی آبادی کینی۔ بالکل۔ ونڄ کہیں اور کوں ناز ݙکھاویں، ایݙی توں شہزادی کینی۔ اچھا۔ رات کالی ہے، کتنی ہوسی؟ ہائے۔ رات کالی ہے، کتنی ہوسی؟ قسمت کول زیادی کینی۔ کیا بات۔ کہ خان جی، کوݨ ہے او پاڳل تے کیا منگدا ٻیٹھے؟ اوئے ہوئے۔ کوݨ ہے او پاڳل تے کیا منگدا ٻیٹھے؟ ہاں۔ درداں دی کہیں توں دوا منگدا ٻیٹھے۔ بے شک۔ سپاں دی فطرت توں تے جوڳی وی ݙردن، تے توں کملا کاوش وفا منگدا ٻیٹھیں۔ ہائے، کیا بات ہے جی۔ ہائے او کاوش۔ تیݙے نال سنگت حقیقی ہے۔ تیݙے نال سنگت حقیقی ہے۔ اچھا۔ ساکوں وقت گزار نہ سمجھیں۔ ہائے۔ ساکوں وقت گزار نہ سمجھیں۔ شیشے والا گھر ہے، پتھریاں دا ݙر ہے۔ مٹی دے بندے کیڑھا فخر ہے۔ اچھا۔ غیراں دیاں جھمراں سڄݨاں دا ݙر ہے۔ سدھ کروا ڳن کوݨ معتبر ہے۔ حشر توں گھٹ کوئی ساݙا حشر ہے۔ ہائے۔ حشر توں گھٹ کوئی ساݙا حشر ہے۔ جی ہاں۔ کیا بات ہے۔ عشق دا شوق ہئی، خالہ جی دا گھر ہے۔ ہائے، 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 چھرے۔ چھرے چل ڳئے نی، آئی ذوالفقار ٻڈھا کیا نا۔ چل ڳئے نی۔ او بھاویں جیندی حمایت کیتی کر۔ پری خان۔ جی، جی۔ او بھاویں جیندی حمایت کیتی کر، نال ساݙے رعایت کیتی کر۔ کیا بات۔ ہاں۔ کوئی ایݙا وی سوہݨا ہو سڳدا ہے، او نظر آ ویسیں خیریت کیتی کر۔ ہائے، اے لڳ ڳئی۔ کتھے ہاؤ، آؤ بسم اللہ، تھوڑی دیر تاں ٻہو بسم اللہ۔ کتھے ہاؤ، آؤ بسم اللہ، تھوڑی دیر تاں ٻہو بسم اللہ۔ ساݙے تے اعتبار کریسو، قسماں چیسو، چاؤ بسم اللہ۔ پہلی ریل سویلے آسی، رات اتھائیں رہو بسم اللہ۔ ہاں۔ اے کوئی ڳالھ ہے گھر ونڄݨے، او روز جو ویندے ہو بسم اللہ۔ سوہݨی شے کوں سوہݨا آکھوں، او تے تساں پہلے ہاؤ بسم اللہ۔ کیا بات۔ ہائے، ہائے۔ ہݨ ٻہہ ڳیاں کمزور میں، آندا پیاں لاہور میں۔ آؤ جی، آؤ، آؤ، تہاݙا اپݨا گھر ہے، آؤ۔ اچھا جی۔ ہݨ ٻہہ ڳیاں کمزور میں، آندا پیاں لاہور میں۔ ہاں۔ شابش تیݙے ایمان کوں، دل توں کھسیں تاں چور میں۔ اوئے۔ تیݙے پچھوں اڄ آپ کوں موقع ݙتا ہے ہک اور میں۔ اچھا۔ ساݙے چوں ہک بے ایمان ہے، جی جی تساں اور میں۔ ہائے۔ کیا بات ہے جی۔ ادھی رات وی لنگھی نہیں، ایݙی جلدی چنڳی نہیں۔ اچھا۔ ادھی رات وی لنگھی نئیں، ایݙی جلدی چنڳی نئیں۔ جتنی وی حور ہئی، تیݙے کولوں چنڳی نئیں۔ ہائے۔ تیݙا سنگ وی کیتا ہیم، توں وی کہیں دا سنگی نئیں۔ سسی ڳاوݨ اوکھا اے، توں منصور ملنگی نئیں۔ گلہ تیں تے کیڑھا اے، گلہ تیں تے کیڑھا اے، میݙی قسمت چنڳی نئیں۔ دنیا دی رنگ بازی اے، میݙے رنگ وچ رنگی نئیں۔ ہائے۔ میں تے بالفرض زوال آندا ہے، ݙیکھساں کوݨ کوݨ نال آندا ہے۔ اچھا جی۔ ساݙے گھر توں مزار چنڳے ہن، اوتھے ݙیوا تے کوئی ٻال آندا ہے۔ او توں کݙاہیں بکھا نئیں مر سڳدا۔ او کیوں؟ تیکوں یاراں دا استعمال آندا ہے۔ ہائے۔ ہائے زوال آندا ہے۔ چاچا پٹکے والا اڄ نال آندا ہے۔ کہ توں مل کے وی حاصل نئیں تھیندا۔ اوئے ہوئے۔ تینوں کئی واری ڳول کے ݙٹھا ہے۔ تے تینوں علم ہے رلݨ دا تگڑا ہے۔ تیں وت وت رول کے ݙٹھا ہے۔ اچھا جی۔ تے میرا پیار گھٹ ہے، زیادہ نئیں۔ میرا پیار گھٹ ہے، زیادہ نئیں۔ توں ݙس، تیں تول کے ݙٹھا ہے؟ ہائے۔ کیوں آہدیں مائی ٹھیک ودی ہے؟ ہائے ہائے۔ بلا، کیوں آہدیں مائی ٹھیک ودی ہے؟ او تیں اندروں پھول کے ݙٹھا ہے؟ ہائے، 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ کوئی بساں اے چکوال دیاں۔ فری خان۔ جی جی، ارشاد۔ کوئی بساں اے چکوال دیاں، تے ڈھولے نوں بھل ڳئیاں ہن ڳلاں پچھلے سال دیاں۔ ہائے۔ کوئی گݙیاں دے ویل ہوندے، کوئی گݙیاں دے ویل ہوندے۔ نہ خان جی تساں ڄمو ہا، نہ گجر ذلیل ہوندے۔ ہائے، ہائے، او گجرو۔ فری خان۔ جی جی، ارشاد۔ ماسے نہ ہوندے تاں تولے نہ ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ لکڑی نہ ہوندی تاں کولے نہ ہوندے۔ بے شک۔ اے ڳل میری پکی اے، توں لکھ گھن پتھر تے۔ جی ہاں۔ تیرے جیہے سوہݨے نہ ہوندے تاں رولے نہ ہوندے۔ رولے نہ ہوندے۔ ساکوں خوف نی شاکر دشمن دا۔ ساکوں خوف نی شاکر دشمن دا۔ ہائے، ساکوں یار دی یاری کھا ڳئی اے۔ تے بھن سٹی مائی خان۔ میکوں دنیا دی ڳلاں دا فرق نی پوندا یار۔ میکوں دنیا دی ڳلاں دا فرق نی پوندا یار، جݙاں توں ڳل کریندیں تے دل چریندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ساݙے سر پڑھیندے۔ شوق نال توڑ دل میرا، میکوں کے حیران کریسیں۔ ہائے، اے نویں ورائٹی وے جی، کیا بات ہے۔ شوق نال توڑ دل میرا، میکوں کے حیران کریسیں، آپ اس دل اچ وسدا ہیں، اپݨا ہی گھر ویران کریسیں۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے۔ اے شعر مزے دا ہی ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، عرض ہے کہ جݙاں میں وستی کوں چھوڑیا ہا، اندھارا گپ ہا، عجیب چپ ہا، عجیب دھن ہا، دماغ سن ہا، جݙاں میں وستی کوں چھوڑیا ہا۔ ہائے۔ بغیݨ میری جدائی دا سݨ کے مر ڳئی ہئی۔ اوئے اوئے۔ ہوا دے ہوندے اپݨے پتر وی ہلیندی نہیں پئی۔ بلا، مسیت دے ݙو مینار ہک ٻئے کوں آکھدے ہن، اساݙے وانگوں وچھوڑیاں دا اے پندھ پندھیڑو دے وس توں ٻاہر ہے۔ ہائے ہائے ہائے۔ شتوت ٹاہلی تے جیویں مسیر ہوندن، دلیر ہوندن تاں روندے پئے ہوندن۔ ہائے، کیا بات ہے۔ اندھارا گپ ہا، عجیب چپ ہا، عجیب دھن ہا، دماغ سن ہا، جݙاں میں وستی کوں چھوڑیا ہا۔ کیا بات۔ میں ویندی واری جہاں کوں ہک جہاں اپݨے ہتھ نال ٻوڑیا ہا، جݙاں میں وستی کوں چھوڑیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ اے سݨݨ والے لفظ ہن جی۔ کہیں دی غربت دا پردہ رکھیندا تاں ہے، یار آوݨ توں پہلے ݙسیندا تاں ہے۔ اوئے اوئے، کال تاں کیتی ہاسے۔ ہائے۔ یار یاری نہ سہی، شہر داری تاں ہے۔ بالکل۔ چار لوکاں دے وچ ہتھ ملیندا تاں ہے۔ کیوں جی؟ تیݙے دربار وچ ہک گناہگار دا سہی ذکر تھیندا تاں ہے۔ کہیں دی غربت دا پردہ رکھیندا تاں ہے۔ ہائے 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 ہائے۔ وت اے ضروری تاں نہیں کہ ماہی آیا ہووے۔ ہاں۔ ہلے ضروری تاں نہیں کہ ماہی آیا ہووے۔ ہاں۔ اوئے آیا ہویاں توں حال چال پچھیندا تاں ہے۔ کہیں دی غربت دا پردہ رکھیندا تاں ہے۔ ہاں، عید ہݨ آ ڳئی ہے، سارا سوٹ گھن رکھیندا تاں ہے۔ ایویں ذائقے جی۔ اچھا جی، سرائیکی دا ہݨ انہاں کول کوئی سݨنا۔ جی، عرض کرو۔ چلو۔ کہ او کہندا کوئی طوطا ہے، کوئی مینا ہے، دھوکے میں نہیں رہنا ہے، سب چینا ہے۔ دنیا گول ہے، منافق ماحول ہے، سمجھا کرو بات کو، نہ نکلا کرو رات کو۔ ٹھیک ہو گیا۔ پھر کہتے ہو اندھیرا ہے، دنیا فانی میں نہ کوئی تیرا ہے، نہ کوئی میرا ہے۔ ہم نے آزمایا ہے، جے سب مایا ہے، ہجی ہوئی رات ہے، جے دنیا خاک ہے۔ ہائے۔ کیا بات ہے بلال چھوٹو۔ اور جی؟ بلال بھائی، کیسے اس نے یہ سب کچھ مجھ سے چھپ کر بدلا؟ چہرہ بدلا، راستہ بدلا، بعد میں گھر بدلا۔ ہاں۔ بلال بھائی، میں اس کے بارے میں کہتی تھی لوگوں سے، میرا نام بدل دینا اگر وہ شخص بدلا۔ وہ بھی خوش ہے، اس نے دل دے کر دل مانگا ہے۔ میں بھی خوش ہوں، میں نے پتھر سے پتھر بدلا۔ میں نے کہا، کیا میری خاطر خود کو بدل لو گے؟ ہاں۔ اور پھر اس نے نظریں بدلی، بعد میں نمبر بدلا۔ ہائے۔